گهوٽڪيء مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جو رپورٽر پنجارام هوتواڻي موجب سائيڪلن تي دنيا جو سير ڪرڻ لاء نڪتل برازيل سائيڪلسٽ ڪرس پنهنجي فيملي سان گڏ گهوٽڪي پهتو جتي سندس شاندار آجيان ڪئي وئي. برازيل کان اورنيس ڏيڻ لاء نڪتل سائيڪلسٽ ڪرس پنهنجي ٽن ڌيئرن سميت گهوٽڪي پهتو جتي گهوٽڪي جي بائيڪرس چيئرمين عبداللطيف مهر پاران سندس شاندار استقبال ڪيو ويو ۽ کيس ڀرپاسي جي مختلف علائقن جو سير پڻ ڪرايو. برازيل کان آيل سائيڪلسٽ ڪرس جو چوڻ هو ته پاڪستان ۾ جيڪو پيار مليو آهي اهو وساري نٿو سگهجي، ماڻهن ۾ اويرنيس ڏيڻ لاء نڪتل آهيان، سنڌ جي ماڻهن وڏي مهمان نوازي ڪئي آهي جيڪا هميشه ياد رهندي. رابطي ڪرڻ تي سائيڪلسٽ عبداللطيف ٻڌايو ته برازيل جو سائيڪلسٽ ڪرس جنوري ۾ پاڪستان پهتو هو جيڪو ڪراچي، حيدرآباد، ڄامشورو، مهراڻ يونيورسٽي، دادو، مٽياري ۽ خيرپور کان ٿيندو گهوٽڪي پهتو جتان هو لاهور، اسلام آباد کان پوء هندستان روانو ٿيندو. First of all, we want to introduce ourselves, or me and my family. We are from Brazil, me and my three daughters. And we come here to Pakistan because we like cycling and we want to discover your country. We want to see the beautiness of your country, and we saw a lot till now, especially here in the Sindhi region. And we love the people from Pakistan and we love the food. We have a very rich food culture here, and the hospitality of the people here is amazing. We are very hyped and very stoked. So we are really very amazed to be here in Pakistan. It's an amazing place for us. Thank you for coming. Yes, thank you very much.